انتظار کر دے ہو جو حسین کی شہادت پڑھنا زلزلہ سامنے حسین زمین اچار میں مجرم کربلا گھوڑے دی گردن دبائی پا کے پیاد میری دین انہوں نے دسے میں کیویں لتھا سارے شہادت کے بعد شامی غریبا کے بعد اپنے گھر وال رسو تھی بہن تھے رشتہ دار سارے گھر چ بہ کے کھانے کھاسو جی رات آ رہی ہے علی دیا دہیاں اوکھی رات جس ویلے گھر جاؤ نہیں کوئی محنت نہیں کرنی جدا دل کرے آئے کرے جدا دل کرے ماتم کرے رونا اسے جنا پتا ہے جا رسول دا پتر جذبہ ہوا ہے 72 لاشاں 71 لاشاں دے درمیان رہ کے مظلوم کربلا آسمان والے پاسے ویکھیا دین مالک ہن راضی ہے مالک ہن راضی ہے فرمایا حسین کیا کرنا چاہنا ہے مالک تو توحید بچ گئی فرمایا حسین بچ گئی مالک کعبے دی زیارت فرمایا حسین بچ گئی مالک ماں بہن دا پردا فرمایا حسین بچ گئی کتنے بندے جڑے ہائے کر سن مالک ماں بہن دی چادر فرمایا حسین بچ گئی کیا کرنا چاہنا ہے حسین ہولے ہولے سر جھکا کے مظلوم کربلا دن مالک کوئی کسر آندی تے دس نت نے تو میں تھوا لیا جگڑا نہیں توڑی ویندی کوشش کرنا سارے رات نہ جانا میں سید سنا سا جو خیمے لٹے کیوے چوری ویلی کیا مالک من گئے سبران دا سلطان نے مالک کسی دا ایک پتر مرے او برداشت نہیں کر سکتا یہ سارے مارے گئے پھر بھی تیرا شکریہ ادا کرتا ہے آواز توحید آندی ہاں یہ میرا رکھیا رکھایا نا حسین نے یہ دا نا حسین نے جنہاں میں دستا میں جس وعدہ کیتا نامے نال او جڑا وعدہ میں ساکت ہویا ہی نامے تاج سر تے رکھیا چلو ایڈا سونا ماحولے تے میں بھی سنا دے وہاں نامے سر تے تاج رکھیا نبی ولی آندے رہے تاج ویندے رہے نبیاں تاج اپنے سر تے رکھتے رہے جڑا نبی تاج ویندا ای تاج ویکھن دے بعد شرطاں پڑھ کے روندا ہویا تر ویندا اس ویلے نبیاں دے سلطان تاج پایا ہے نا
میساق چالم یا روایت جدہ نبیان نے سلطان تاج پایا ہے حسین دی نگاہ پئیے حسین مجرم کربلا وچ ہے جو نانا تاج رکھن لگا ہے شرطاں ویکھن دے بعد نبیان نے سلطان تاج لاون لگے نے ویکھیا تے نانا سونا جو لگدا ہے تے پائی رکھنا شاباش شاباش حسین شرطاں مو بھاریاں اجداراں مجرم دی غربت دے رون والے جس ویلے اکھن نے شرطاں مو بھاریاں آدے نانا شرطا جانن تے میں جانا لکھا یہ عمر دی ورچی قاسم دے ٹکڑے عباس دے بازو اصغر دا تیر کتنے بندے ملے جملے تے ہائے قسم او مجرم دی غربت دے رون والے ایک شرط ایسی لکھی ہوئی ہے جتھے مجرم کربلا دے ہاتھ دستخط کردے ہوئے رک گئے اجے رکے ہن جو ہے وچوں آواز آندے حسین پریشان نہ ہو اس ویلے نبیاں نے سلطاناں دے نے اکھے آئیں شرطاں مو بھاریاں آدھے نانا اے شرط میرے وسے دی نہیں آدھے کیڑی شرط ہے فرمایا بہن دی چادر آواز آندے حسین پریشان نہ ہو شام جانا تے بہ جانے واہ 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 علی دی آدی ہوے ساری رات سم پانا دیندے رہے علی دیاں دیاں دی یقیناً شیعہ سارے اسی ساری رات گل دے رہے علی دی دھی دی غربت دی رات ای جس رات کوئی ماں سوتی نہیں عزاداروں جس ویلے نبیاں ولیاں پرواہ سارے آنکھیں لبیک یا حسین لبیک یا حسین لبیک یا حسین چون پاسو جس ویلے لبیک یا حسین دی صدا فرد ہوئیے لعنت ہوئے شیطان ابلیس پہ کرو لعنت ہوئے شمار اے بغیرت بول کیا دے مالک کی نبی تیرے اپنے ولی تیرے اپنے سارے تیرے اپنے جیویں میں آکھاں حسین امی جزما تیرا شکریہ ادا کرے پھر میں منساں صابراں دا سلطان ہے اس ویلے آواز گزرتا ہے ابلیس تو بھلدا پیا اے آدم نہیں اے حسین ہے شامل ہوندے آ جڑے نو تھکے ساری رات دی اللہ تعالی تو اے آدم نہیں اے حسین ہے ابلیس آدے جیویں میں آکھاں مالک انہیں نہیں جزما حسین نازاں دا لکھیا ہویا حکم مظلوم کربلا دی جھولی چایا لکھیا ہویا شبیر نبی من گئے ولی من گئے ارواح من گئے سارے فرشتے من گئے جنتی من گئے ایک ابلیس نہیں کیا مندا حسین وعدے میں اس نو ازمانا چاہنا حسین اگر تو تیار ہے تو میں ازما لواں امتحان دا آخری ویلے رمنے اس ویلے سر جھکا کے خط دی ہولی جرا کیا دے مالک میں تا اگے وی اکھے کوئی کسراں دی تے اج دس شاباش شابرین اے یار لی دی راضی ہوئے مالک کوئی کسراں دی تے دس ابلیس لعنت ہوئے تے بے شمار اے جڑا تسی سارے آئے ہو نا میں جتنی اللہ کے ویکھے مومن پیروں جتنی اللہ کے چوری ہوئے قسم با خدا زمین اتنی گرم ہے اسے باوجود بھی لوگ جتنی اللہ کے چوری ہوئے اے ایک درجہ سوری دی گرمی نہیں کھلی ہوئی اے جڑی گرمی تسی برداشت پہ کر دے ہو گرم جتنا کڑے پیر سڑک نہ اس ویلے اکھنا آئے غریبی اس وقت میں آخر ہیں جتنی اللہ کے ٹرن کو پتہ لگے جو کیویں ٹرنا ہوتا ہے کیویں علی دیاں دھیاں حسین ٹرنے رہے ہیں کربلا حسین اگر اے تیرا شکریہ ادا کرے پھر میں منسا اے صابراں دا سلطان نہیں او مظلوم دے غربت تیرا بنا لے ہوں رکا حسین دی جھولی چاہ گیا حسین تیار ہے مالک تیار ہاں حسین سوری دی گرمی نال ازمانا چاہندا ہے مالک میں تیار ہاں کتنے بندے جڑے ہائے کر سن اس جملے تے کتنے بندے جڑے رات دے رو رو کے تھکے اس میں نہیں جاندا ان دی ہائے نکلنی یا نہیں نکلنی یقینا اس ویلے زیادہ تھک جانے ساری ساری رات دے مبانا دے نے لیکن اے ٹائم رون دے تیری ہائے نکلنی چاہیے ہائے بس سے رونا بس سے نہیں آنسو خیرات مسافر شام کو تو اپ بھی نے جس لیے کہ مالک میں تیار ہاں تا تے سورج دی گرمی کھلی
ਫੇਰਾ ਤਪ ਗਈ, ਹਵਾ ਤਪ ਗਈ। ਅਦਾਰੋਂ 20 ਦਰਜੇ ਜਿਸ ਵੇਲੇ ਸੂਰਜ ਦੀ ਗਰਮੀ ਖੁੱਲੀ ਹੈ, ਪਰਿੰਦਿਆਂ ਨੇ ਹਵਾ ਵਿੱਚ ਫੜਫੜਾਉਣਾ ਸ਼ੁਰੂ ਕੀਤਾ ਹੈ। ਫੇਰਾ ਇਤਨੀ ਗਰਮ ਹੋ ਚੁੱਕੀ ਆਈ, ਹਵਾ ਇਤਨੀ ਗਰਮ ਹੋ ਚੁੱਕੀ ਆਈ, ਜਿਸ ਵੇਲੇ ਪਰਿੰਦੇ ਫੜਫੜਾਉਂਦੇ ਵੇਖੇ, ਅਦਾਰੋਂ ਮਦਰੋਂ ਨੇ ਕਰਬਲਾ ਨੂੰ ਰੋਕਿਆ, ਦੇ ਮਾਲਕ ਇਮਤਿਹਾਨ ਲੈ ਰਿਹਾ ਹੈ ਇਹਨਾਂ ਦਾ ਨਹੀਂ। ਮੈਂ ਸਦਕੇ ਹੋ ਜਾਵਾਂ, ਮੈਂ ਸਦਕੇ ਹੋ ਜਾਵਾਂ, ਇਮਤਿਹਾਨ ਹੈ ਮੇਰਾ ਮਾਲਕ ਵਾਹ ਭਈ ਵਾਹ, ਜਿਹੜੇ ਹਾਏ ਕਰਕੇ ਰਹਿਣ ਕਰਕੇ ਆਉਂਦੇ ਪਏ ਵਲੀ ਦੀਆਂ ਨੀਆਂ ਦੁਆਰਾ ਆਪਣੀ ਗੰਮਾਂ ਚ ਨਾ ਰਵਾਵਣ। ਇਸ ਗਰਮੀ ਚ ਕੋਈ ਆਪਣਿਆਂ ਨੂੰ ਨਹੀਂ ਰੋਂਦਾ, ਇਹ ਵਜ੍ਹਾ ਨਹੀਂ ਸਾਡੀਆਂ 1400 ਸਾਲ ਦੇ ਬਾਅਦ ਰੋਣ ਦੀਆਂ। ਮੁਸਲਮਾਨ ਭਈ ਆ ਕੇ ਵੇਖ, ਜੇ ਹੱਸਣ ਵਾਲੀ ਗੱਲ ਹੈ ਤੇ ਸਾਡੇ ਨਾਲ ਰਲ ਕੇ ਹੱਸ, ਜੇ ਰੋਣ ਵਾਲੀ ਗੱਲ ਹੈ ਤੇ ਰਸੂਲ ਦਾ ਉਹ ਪੁੱਤਰ ਟੁਰਿਆ ਹੈ ਜਿਹਨੂੰ ਹੁਸੈਨ ਮਿਲੀ ਦੀ ਸਨਦ ਮਿਲੀ ਹੋਈ ਹੈ, ਜਿਹਨੂੰ ਮੋਢਿਆਂ ਤੇ ਚਾ ਕੇ ਆਦਾ ਹੈ ਹੁਸੈਨ ਮਿਲੀ ਵਾਰਾ ਬਿਨਲ ਹੁਸੈਨ, ਹੁਸੈਨ ਮੇਰੇ ਚੋਏ ਤੇ ਮੈਂ ਹੁਸੈਨ ਚੋਆ। ਜਦੋਂ 3 ਵਜੇ ਸੂਰਜ ਦੀ ਗਰਮੀ ਖੁੱਲੀ ਹੈ, ਘੋੜਾ ਜ਼ੁਲਜਨਾ ਇਹਦੇ ਨਾ ਸਾਜ ਵੀ ਇਹਦਾ ਇਤਰਾਮ ਕਰਦੇ, ਜਿਹੜੀਆਂ ਇਸ਼ਤਾ ਕਰਦੇ ਸੈਯਦਾਦੀ ਦੇ ਨਾਲ ਟੁਰਦੀਆਂ ਇਮਤਿਹਾਨ ਮੇਰਾ ਤੇਰਾ ਇਮਤਿਹਾਨ ਨਹੀਂ, ਮੈਂ ਤੇਰੇ ਤੇ ਕੋਈ ਗਿਲਾ ਨਹੀਂ, ਜਾ ਚਲਾ ਜਾ, ਮੈਂ ਤੇਰੇ ਤੇ ਰਾਜ਼ੀ ਹਾਂ, ਇਮਾਮ ਹੋ ਕੇ ਮੈਂ ਤੈਨੂੰ ਹੁਕਮ ਦੇ ਰਿਹਾ। ਉਸ ਵੇਲੇ ਰੁਨੇ ਤੇ ਰੋਕਿਆ ਤੇ ਮੌਲਾ ਹੁਣ ਤੇ ਕਦਮ ਨਾ ਚਾਸਾ, ਮੇਰੇ ਤੇ ਨਾਰਾਜ਼ ਨਾ ਹੋ, ਮੇਰੇ ਤੁਹਾਡੀ ਮਾਂ ਜੋ ਸ਼ਾਬਾ ਜੋ ਗਵਾ ਗਈ ਉਹ ਬਜਾਦੀ ਹੈ, ਜਿੱਥੇ ਮੇਰਾ ਹੁਸੈਨ ਲਵੇ ਮੇਰੇ ਨਾਲ ਵਾਦਾ ਕਰ, ਹੁਸੈਨ ਨੂੰ ਚਾ ਕੇ ਖੈਮੇ ਪਹੁੰਚਾ। ਸ਼ਾਬਾ ਮੇਰੀ ਗੱਲ ਦਾ ਜਵਾਬ ਦਿਓ, ਮੈਂ ਪੜ੍ਹ ਦੇਵਾਂ, ਮੈਨੂੰ ਇੱਕ ਗੱਲ ਦਾ ਜਵਾਬ ਦਿਓ। ਜਿਹਦੇ ਇੱਕ ਦਿਹਾੜੇ ਵਿੱਚ 71 ਮਾਰੇ ਜਾਵਣ, ਉਹਨੂੰ ਮਾਰਨ ਦੀ ਲੋੜ ਹੈ? ਜਿਹਦਾ ਜਵਾਨ ਉਹ ਮਰੇ ਜਨ 18 ਸਾਲ ਗੁਰਗਿਆਂ ਚ ਪਾਲੇ ਆਵੇ, ਉਹਨੂੰ ਕਤਲ ਕਰਨ ਦੀ ਕਿਹੜੀ ਲੋੜ ਹੈ? ਵਾਹ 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 ਜੀ, ਤਰੀ ਦਰਜੇ ਸੂਰਜ ਦੀ ਗਰਮੀ ਖੁੱਲੀ, ਬਦਲੋ ਮੈਂ ਕਰਵਾਲਾ ਇਮਾਮ ਹੋ ਕੇ ਹੁਕਮ ਦਿੱਤਾ, ਘੋੜਾ ਜਾ ਚਲਾ ਜਾ, ਮੈਂ ਤੇਰੇ ਤੇ ਰਾਜ਼ੀ ਹਾਂ, ਮੈਂ ਕੋਈ ਤੇਰੇ ਨਾਲ ਸ਼ਿਕਵਾ ਨਹੀਂ, ਮੈਂ ਰਾਜ਼ੀ ਹਾਂ, ਤੂੰ ਹੈਵਾਨ ਹੈ, ਇਮਤਿਹਾਨ ਮੇਰਾ ਹੈ, ਜਾ ਚਲਾ ਜਾ। ਅਲਾਦਾਰ ਚੰਦ ਕਦਮ ਚਾਏ ਘੋੜੇ, ਮੁੜ ਕੇ ਪਿੱਛੇ ਵੇਦਾ ਜੋ ਮਤਾ ਬੁਲਾਉਂਦਾ ਹੋਵੇ, ਚੰਦ ਕਦਮ ਫਿਰ ਚਾਏ ਮੁੜ ਕੇ ਪਿੱਛੇ ਵੇਦਾ ਮਤਾ ਬੁਲਾਉਂਦਾ ਹੋਵੇ, ਇਹ ਵਜ੍ਹਾ ਨੇ ਸਾਰੀਆਂ ਸੁਲਝਣਾ ਕੱਢਣ ਦੀਆਂ। ਉਹ ਮਜ਼ਲੂਮ ਦੇ ਗੁਰਬਤ ਦੇ ਵਾਲੇ ਅਜੇ 5ਵਾਂ ਕਦਮ ਚਾਇਆ ਹੈ, ਉਸ ਵੇਲੇ ਹੁਸੈਨ ਆ ਜਨ ਘੋੜਾ ਇਲਈਆ, ਘੋੜਾ ਵਾਪਸ ਆ ਕੇ ਕਦਮਾਂ ਤੇ ਬੋਸਾ ਦੇ ਕੇ ਆਦਾ, ਬਾਦਸ਼ਾਹ ਕੇ ਬਣ ਗਿਆ, ਫਰਮਾਇਆ ਮੇਰੀ ਭੈਣ ਦਰ ਖੈਮਾ ਤੇ ਆ ਕੇ ਆ ਦੀ ਆਈ ਮੇਰੀ ਮਾਂ ਜੋ ਖਵਾ ਕੇ ਸ਼ਾਬਾ। ਇੱਕ ਵਾਰੀ ਵਾਪਸ ਬੋਲਾ, ਮੈਂ ਸਦੀ ਕਾ ਮਾਂ ਦੀ ਧੀਆ, ਹੁਣ ਇਹਦੇ ਇਮਤਿਹਾਨ ਚ ਫਰਕ ਨਾ ਸੀ। ਮਜ਼ਲੂਮ ਨੇ ਕਰਬਲਾ ਉੱਚਾ ਲੁਣੇ ਨੂੰ 40 ਦਰਜੇ ਸੂਰਜ ਦੀ ਗਰਮੀ ਖੁੱਲੀ ਹੈ, ਦਰਿਆ ਦੇ ਵਿੱਚ ਮੱਛਲੀਆਂ ਤੜਪਣਾ ਸ਼ੁਰੂ ਕੀਤਾ, ਹੈਵਾਨ ਤੜਪਣੇ ਸ਼ੁਰੂ ਹੋਏ, ਘੋੜਿਆਂ ਦੇ ਸੁੰਮਾਂ ਦੇ ਜਲਣ ਦੀ ਬੂ ਆਈ। ਮਜ਼ਲੂਮ ਨੇ ਕਰਬਲਾ ਅਸਮਾਨ ਵਾਲੇ ਪਾਸੇ ਲਈ ਕੇ ਪਿਆ, ਦੇ ਮਾਲਕ ਇਮਤਿਹਾਨ ਮੇਰਾ ਇਹਨਾਂ ਦਾ ਨਹੀਂ, ਇਹ ਜਿਤਨੀ ਗਰਮੀ ਕਾਇਨਾਤ ਦੇ ਬਾਰੇ ਨਾ ਸਾਰੀ ਮੇਰੇ ਬਦਨ ਤੇ ਪਾ। ਹੌਸਲੇ ਵਾਲਾ ਬੰਦਾ ਹੋਣਾ ਹੈ, ਜਿਹੜਾ ਗਰਮੀ ਦੇ ਵਿੱਚ ਵੀ ਰਹਿ ਕੇ ਆਏ ਨਾ ਕਰੇ ਤੇ ਜਮਲਾ ਸਮਝਿਆ ਨਹੀਂ, ਅੱਲਾ ਦਾ ਮੁਕੱਦਰ ਦੀ ਬਾਤ ਤੇ ਲਾਉਣਾ ਉੱਚਾ ਹੁੰਦਾ ਹੈ। ਮਦਰੋਂ ਨੇ ਕਰਬਲਾ ਜਿਸ ਵੇਲੇ 40 ਦਰਜੇ ਤੋਂ ਬਾਅਦ 50 ਦਰਜੇ ਸੂਰਜ ਦੀ ਗਰਮੀ ਖੁੱਲੀ, ਤੇ ਪਏ ਕਰਬਲਾ ਤੇ ਸੂਰਜ ਡਾਇਰੈਕਟ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਦੇ ਬਦਨ ਦੇ ਕਰੀਬ ਆ ਗਿਆ, ਜਿਹੜਾ ਤੁਸੀਂ ਸੁਣਦੇ ਰਹਿੰਦੇ ਹੋ ਅੱਲਾ ਕਰੀਮ ਕੋਲੋਂ ਸਵਾ ਗਜ ਨੇਜੇ ਦੇ ਕਰੀਬ ਆ ਜਾਏ। ਇਹ ਹੀਰਾ ਹੈ ਤੇ ਜਿਸ ਵੇਲੇ 50 ਦਰਜੇ ਸੂਰਜ ਦੀ ਗਰਮੀ ਖੁੱਲੀ ਹੈ ਨਾ, ਮਦਰੋਂ ਨੇ ਕਰਬਲਾ ਬਾਦ ਪਹਿਲਾ ਬੰਦ ਖੋਲਿਆ ਹੈ। ਉਹ ਕਿੰਨੇ ਬੰਦੇ ਹੋ ਜਿਹੜੇ ਸਰ ਦਾ ਪੁਰਸਾ ਕਰਸੋ, ਕਿੰਨੇ ਬੰਦੇ ਹਾਏ ਕਰਸੋ, ਮੈਂ ਨਹੀਂ ਜਾਣਦਾ। ਅਲਤਾਰੋ 60 ਦਰਜੇ ਸੂਰਜ ਦੀ ਗਰਮੀ ਖੁੱਲੀ ਹੈ, ਸ਼ਬੀਰ ਆਬਾਦ ਦਾ ਦੂਸਰਾ ਬੰਦ ਖੋਲਿਆ ਹੈ, 70 ਦਰਜੇ ਸੂਰਜ ਦੀ ਗਰਮੀ ਖੁੱਲੀ ਹੈ, ਸ਼ਬੀਰ ਆਬਾਦ ਦਾ ਤੀਸਰਾ ਬੰਦ ਖੋਲਿਆ ਹੈ। ਜਦ ਸਵਾ ਗੱਜ ਦੇ ਤੇ ਸੂਰਜ ਆਇਆ ਹੈ ਨਾ, ਇਹ ਥੋੜੀ ਜਿਹੀ ਗਰਮੀ ਬਰਦਾਸ਼ਤ
ਕਰਦੇ ਕਰਕੇ ਬਰਦਾਸ਼ਤ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦੇ, ਤੁਹਾਡੀ ਹਾਇ ਆਣੀ ਚਾਹੀਦੀ ਹੈ। ਸ਼ਬੀਰ ਸੂਰਜ ਦੀ ਅੱਖ ਚੱਕ ਪਾ ਕੇ ਪਿਆ ਦੇ, ਤੂੰ ਬੇਸ਼ੱਕ ਲੈ ਆ ਬੋਲ ਮੇਰੇ ਹਾਜ਼ਰ ਸ਼ਬੀਰ ਦਾ ਦਮੇ ਸ਼ਾਬਾਸ਼ ਸਾਦਾ ਮਾਤਮ ਸਾਦਾ ਮਾਤਮ ਸਾਦਾ ਮਾਤਮ ਸਾਦਾ ਮਾਤਮ ਤੇਰੀ ਮਿਹਨਤ ਨਾ ਕਰਨੀ ਪਵੇ ਤਾਂ ਇੰਦਰ ਲਓ ਸਾਦਾ ਮਾਤਮ ਕਰਨਾ ਸੱਯਦ ਆਦੇ ਤੂੰ ਬੇਸ਼ੱਕ ਲੈ ਆ ਬੋਲ ਮੇਰੇ ਹਾਜ਼ਰ ਸ਼ਬੀਰ ਦਾ ਦਮੇ ਜਿਤਨੇ ਅਰੀਆ ਕੋ ਮੈਂ ਬਣਦਾ ਰਾਸਾਂ
ماں اتنے جو 9 لاکھ تھے مارن والے کوئی چھڑاون والا کوئی نہیں انہوں نے ڈرو کے پری آدھی علی دی رہی بے چاہ لگ دے ہوں دے نمستے ہوں دے ساڑا کون ہے جڑا اتھے ہوں دے روکیا دی اچھا مچھی کے پھر ہور کوئی چھڑاون والا کوئی نہیں تھے میں آپ بابے نو چھڑے نہیں آؤں ہاتھ بننے اما میں نہیں اجازت دے اسا پریشان فرمایا نہیں بچا اے وہ بے غیرت ہیں جڑے دھی دا حیا نہیں کر دے ارے اما میں نکال دا جواب دیو جدوں امی رمضان تواڈے بابے نوں کوئی ضرب لگی ائی توان تے تو پتہ لگائی جو ساڈے بابے نوں ضرب لگ گئی ہے تسا اپنے حجرے توں دروازے تے کتنی واری گئی آو فرمایا 3 واری گئی ہے کیوں گئی آو رومی تے رو کے مسافر شاہ واجی دے تے پیو نوں ضرب لگے دھیاں کو کتے برداشت ہوندا ہے رو کے آندی اما تواڈے بابے نوں ایک ضرب لگی آئی میرے بابے نوں مارن والے لکھا اما دے چھاوا شاہ فرید نے جڑے سر دا پرسا پہ کردے ہوئے لکھ واری آتا ارے اما میرے بابے نے نوکر چچا ہاتھ نہ بار میں نوکر نوکر بابا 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 اما میرے بابے نے چھڑانا لکھوئی نہیں دلیل اتنی وزنی جو انکار کرنا ناممکن اچھا بچہ اما فیضا سلام جناب فیضا دی عظمت نو کہ وہے تو میری سینے جس سادات نمستے ہمیں بیٹھے چار سال چپائی کربلا جا کے ویکھے دھڑ دی گردن نال گردن لس پھیرے بابا نظر نہیں آندا معصوماں جی اماں تھوڑا بابا نظر نہیں آ رہا اماں تو سمے لہا دیو میں آپ بابے بولے نہیں آ اماں میں جتھے بھی بابے نو بلاواں میرا بابا ضرور آندا ہے میرا آواز میرے بابے تائیں پہنچ گیا میں پکے میرا بابا میں نے مل پوسی جیڑا دھی حسین دی نے وین کیتا ہے وہ وین سنا کے طالب دعا 4 سال دی سی آزادی تے بھائی کربلا دے کھلو کے جیڑا بابے نو سد ماریا ہے وہ میں سد سنانا چاہنا چون سالاں دی بدو سر دو بہن دائی گالا بر گئے وان یتیماں دے دویا سڈ اگے پیاں دی بابا با اپنے
آفرین آفرین اکبر
ਉਹ ਗੱਲਾਂ ਨਹੀਂ ਮੁੱਕੀਆਂ ਅਜਾਦਾਰੋ ਸ਼ਿਮਰ ਬਗੈਰਤ ਖੰਜਰ ਲੈ ਕੇ ਉੱਥੇ ਆਇਆ ਜਿੱਥੇ ਮਦਰੂ ਮੈਂ ਕਰਬਲਾ ਤੇ ਮਦਰੂ ਮੈਂ ਕਰਬਲਾ ਦੀ ਨੀਂਹ ਬੈਠੇ ਆ ਗੱਲਾਂ ਪਈਆਂ ਹੁੰਦੀਆਂ ਹੈ ਇਹ ਬਗੈਰਤ ਵਾਲਾ ਕਹਿੰਦਾ ਇਹ ਕੌਣ ਹੈ ਹੁਸੈਨ ਅਜੇ ਮੇਰੀ 4 ਸਾਲ ਦੀ ਧੀ ਹੈ ਅਜੇ ਕਿਉਂ ਬੁਲਾਈ ਹੁਸੈਨ ਅਜੇ ਹਯਾ ਕਰਦੇ ਤੇ ਪਿਓ ਦੇ ਉਹ ਖੜੇ ਲੱਭੇ ਧੀਆ ਪਿਆ ਵੇਰੀਆਂ ਅਜੇ ਇਹਨੂੰ ਤੂੰ ਉੱਠੇ ਸਹੀ ਮੈਂ ਉਠਾਵਾਂ ਜਿਹੜਾ ਪੱਥਰ ਦਾ ਤੇਰੇ ਮਾਤਮ ਨਾ ਕਰੇ ਜਿਹਦਾ ਗੋਸ਼ ਦਾ ਤੇਰੇ ਉਹਦੀ ਹਾਇ ਨਿਕਲੇ ਆਵਾਜ਼ ਆਦਾ ਮਾਫਿਲਾ ਪਿਆ ਦੇ ਹੱਥ ਕੱਖ ਮੇਰੇ ਪਿਓ ਦੀਆ ਆਇਓ ਸੁਰਵਾ ਚੋ ਬਹਾਦ ਲੱਖ ਭਾਈ ਆ ਜਨਾਨੀਆਂ ਮਾਏ ਆਵਾਜ਼ ਆਂਦਾ ਹੱਥ ਕੱਖ ਮੇਰੇ ਪਿਓ ਦੀਆ ਆਇਓ ਸੁਰਵਾ ਚੋ ਪਾਸ਼ਨਾ ਪਾਮ ਆਏ ਦੇ ਫਾਦਾ ਕਣ ਖਾਲੇ ਵੇ ਖਾਲੇ ਉਹ ਤਾਂ ਛੋੜ ਦੇਣਾ ਜਿਹੜੇ ਹਲਕੇ ਦੇ ਮਾਤੀ ਦੇ ਬੱਚੇ ਸੱਚ ਆਓ ਹੱਥ ساری رات ماتم کیا ہاتھ جاؤ آنکھوں میں پڑا تس ماتم کر سو ਚੜਿਆ